إلهي بين كل شبري هنا ولكن عبد كريم إنه قصادرين وأنا بخير ناس صادرون فرتي واحد الله عبد كريم وهو وكه قري تذكرها أولي أقول به تروي لك هو هو قري وياه أنا ما أقول لك واحد كلام الله هاي بليرتها أنا واحد كلام هل علية ويدي يو قري سرات أو يبنا نرد قرب قري إني ألاطاس عن نقصو قري أنت أنا وفر إن أنت هاي كبدنا نقصو من عبد كريم ويا ماما فرقا واحد الله هاي أنا أقول ما هدعي بنو صقعي تيب كنا كلي أساس هيجي وحيقنا والله لا هدعي لكن ما هدعي أنت بنو صقعي ولا ما هدعي لا عبد كريم حسين وأجب السوق عسلي وإمامه يسرع له يوم سوق عادي أن سوق عسلي سمرتا لو أو يلي عدي يمنا وكي كانين أن نصح حديدين أو يدهدين عدي أم مناسبة استراحلان إذيو مدام زي أكاديمي دي هرمانتا تريد تأكيد عندي كم مناسبة ملا إيجا عشلا بس عشلا إيجا ناسيل كبعدي وحصل لك أنا إيم كوه ألقى سعيار في عن روتي سوكر دجان أو لبيا لبوك دماتي كبعد من هنا عيار تودي مسكح لقصي هيا هرجي سودان أكيد شيء كذي سي ألف مرة كان مدينا تي أم بانو كاي سرني ريد دي جدا وأبو مناسب إلا سيو سلاسي أيام كاد ريسكي أنو سوكر نيك كبعد أنا هنا بعد كوري تلي كواني جا غوربا وقاضي أم مناسب سناي هاي تقولك waxa kale oo halkan in yar ku daraya waxaan isbuuc sportiga waan soo casuulay si daro laakiin wuxuu diiday tis waa loo geeyay adoo xidhi urka ma qosri waxa ayay inuu madiibahdeen halka waxa malaad ee wasiirka ayaa laba xil malaad inuu qorsheynta malaad isaga u joogida qorsheynta warrada iyo xa kulan shaqo kulan walaa saar cali shirana isaga ka jooga intaasina ayga ahaato macni wax sheeg macni maxaa loogu yiri waayey sealkii waayo munaasibadiisii marka horumar sporti laga shaqeynayo waa inuu ka qayb galo oo ka shaqeeyo haddii uu ka shaqeyn waayo waraan waxba noqon saax maanta sporti uu ka shaqeeyaa inuu qonaysaa maga hadduu horumar kudiday saasi ayay intaasina ay nooga dhacday oo noogu yimi waayey laakiin waanu soo casuulay marti shaqta kale ee laga kasoo qayb gashay xog waan mahad celinayaa ku jirta minada ciyaarta kubadda cagta waxaan leeyahay aad baa maasan tahay maxaad naqalin lanay gaarsiiyo ayaan aad u jecelnahay marka labaad waxaan jeclaan lahaa inaan ka hadlo kubadda cagta iyo haatan xaaladeeda sida tahay horta annaga waxaan hadii kubadda kusoo jiray iminkana muddo dheer ay ugu dambeysay ciyaaraan laakiin howlaheeda waxqabadkeeda taaguleynteeda dhiirigelinteeda howlahan ku jiray waxa xusid mudan maanta gudoomiyeen gobolka walaalkii iyo isla sugaan muddo dheer aan si koox ahayn u soo wada ciyaaraynay rag badan oo soo wada ciyaaray cabdiqaadir baa jooga mahdi baa jooga niman badan oo kubadda soo wada ciyaari jiray baa jooga horta kubadda cid nooga leh jeclo badan annaga ma jirto taasaan sheegayaa halkan wax mahdi ka dhawaajiyeeray waa xaqiiqo inaan u tagnay guddoomiyeisduwaa gobolka maaha markii ugu horreysay ee uu xaflad ka soo qaybgeli waayo mar horena sidan oo kale ayaa dhacday runtii ani waxaan jeclaan lahaa maanta isaga ayay sharaf iyo karaamo u ahayd inaan gartay in hawshan uu qabto oo la siiyo inamadii kubadda ugu cadcadaago gobolka gaar ahaan iyo gaar ahaan degmadaba lagu wareejiyay inuu goobjo ka ahaado inay ahayd inuu joogo isagii ka wanaagsanayd laakiin anu ma garanayo oo de ka hadli maayo inuu ururka iyaga gaaru diidan yahay inuu cidii deeqdan bixisay gaaru diidan yahay iyo xidiga gaaru diidan yahay taa wata jawaabta isagaa ku fiican maraanu ka jawaabada marki imaado taas waa taa ka urur ahaan mudane guddoomiye waxaa jiray ururkan intaan hawshiisa kusoo jirnay inta ugu badan waxaan ku jirnay inaan qorsho dheer u samayno kubadda cagta ma ahayna uun dres iyo howl iyo tabab bixino sidii sabay sportigu ma aha in tartan la qabto keliya sportigu ma aha in garoonka jadwal loo sameeyo la dhahay maanta hebel baa ku ciyaaraya maanta hebel baa ku ciyaaraya sportigu ma aha in kooxunta la kaxeeyo meel iyo la soo ciyaasiyo koox kale sportigu waxa u baahan yahay qorsho dheer maanta sidaad guddoomiye la socotid waddanka waxaa jira waxyaalo badan oo horumar oo dunidu ay doonayso inay si gaar a u taakulayso weliba khaasatan dowladda waxaa jira mashaariic ama salaado loo sameeyey horumarinta oo uu ka mid yahay sanduuqii somaliland development fund oo uu ka mid yahay somaliland business fund oo ganacsiga loogu talagalay maantana waxaa soo kordhay sanduuq kale oo la dhahdo somaliland youth fund
والله قطها قلي مشروع دلنيارته اللي جمال قليو بأصلهام مشروع عايزين تسيسي ولا دمي لكن يدري ما مول لهي يوصل العقد هذا قالوا بيحلها ما له بهيو فيش لأنه بيرسينا وحصل دم ما جعلوش تريد كل ما دحونها قطها لي وماكو ما جعلوا لو عندنا بيجوا يسوا يعني فصلنا وصل من دون أنا جسق وشهر ده يعني سودقني واحد مشروع عصد وراكسن أقول كيف يسكروا waxa jiray bishii sidoo kale maadkeedii ayaan waxaan galnay anaga iyo aniga iyo masuulka Saudiya ee head iron iyo agaasimaha dawladda Soomaaliya inaan qorshe sameyno bal business ee laga taasi looga gudbo ayaan sidee u noqon kartaa in laga gudbo oo sportiga laga gudbiyo entertainment hal uu wax ciyaarno oo loo gudbi kara inuu noqdo wax professional oo qof uu lacag ku heli karo ku shaqeysan karo xifad ku yelan karo qoshahaas ayaan ka wada hadalnay agaasimaha dawladda Soomaaliya iyo masuulka Saudiya ee daayanta waxaan isla garanay in fikir ahaan fikirka wixii tiini kala annagu soo diyaarno anaga ahaan marka aan iskula noqono iyaga marka farsamada dhameyno dabadeedna ay door ama aan ka dhigno hawshaas ma tihi gasho in pilot loo dhigo lugu tijaabiyo hooyada dhashay allah barakee aruuxan oran lahaa ma balinaa ina kaasi masaafo dheer buu ka soo xasuusay dadkiisa suuq uu wax ugu qabto bilaa aadam kuna wax ma wadaa لكن تسالوا لي وارتوا تسالوا فيها إلهيها بركة يا الله ويدي ده شيء الساقة يي انتي سوكو ريسي تاكالي تاتكب قبل وحالة بلدا كروح ده حدقا وارتا هو يدبدد شوك دي عبد الكريم بقى وقفه بقى عبد الكريم ولا شخص هو دقا كيحل كومارك ما تهينو عرابتا سويت دي تاتكب قبل كتشوكنا وحالة والبلدات كان وحي يربا وحي قبانا يين هلو فورس وحلا قطة إذا إنا كاسي تسالوا النقضي والد عين عبد الكريم أنا بقول لكم هلايا مقع عبد الكريم أما ماما مريان وقوية ضياء وحوين وحن وهلايا مقعودي عبد الكريم ما همر كمو رئيسي وصوت رايد رسبورتي وصوت رايد صدح شيرو خوري لكن عندها حتى النوت اللاعي ما كان يمد اللاع سنين أنا كان اللي بيسوي هيك شيء وحن سيجي دانيار يا دانيار عيارة يا بابا عيارة ولكن ده كان حافظ ده هذا شو اسمه أنا سيجي مركب وتم بيسوي في بوري أتو يسوع صبرين أنك إيد دانو أحد إيد يسوع صبر بوري إن ما نط عيارة ها لك عيارة ها سيسي كبت عيارة إن ما ده بيسوع صبري فانو تري صبري wixii ugu horeeyay nambadan ma gobolka ayaa wada ciyaaran degmada Boor Boordan mise waxa xafad waxa ku leeyahay ma aha kuwii u ciyaarayay degmada Boor ma ah waa inama xafad section ka ciyaara oo aanu siiyay dharka wixii ma jiraan kuwa ciyaara gobolka u ciyaara haaba qoyay marka kuwa gobolka u ciyaara ayaa ma soo diraya dhar ee magacii gobolka awdo ku ciyaaraya degmada Boor ma ku ciyaaraya ayaan soo diray markaan dhar kaa soo diro iyaga ku hagaaji marka waxa weyn dhay baxay intii hore halkan bi soo mirnay tay soo mir lahay in aad buu ugu mahadsan yahay inaan ka inaga caawiyay inuu noo soo diray tiris xasuustay tay isaga ana kala garanaya moogtay in dadkii ciyaarayaan ma kala garanayo aqoon uma lahayn ciyaar way ciyaar bay waana waxaan weyn nicisay ruuxaanta ciyaaraha waydii hore laakiin muddo dambe tahay ku batay waxaan ogaaday in ciyaaruhu faa'iido leeyahay waydii ciyaaruhu islay jireen kubadaha la isku leen jiray la sameystay kooxaha waxay aga jireen ama waan ka saar waan ka fadhiisay ciyaartii maadaama tartan jadiis soo jiidayse ma hore ciyaar ma ciyaarisi markaan ogaaday taariib lagu socdo ay nambadii jadiis igaa maxayda hoostodiyo bacahan shaahay lagu karaa wada hoos galeena waxaan idhoway ku noqdo ciyaarihiin iyo taga oo wax ku hanayo waxda xidigaha fangaara oo la inaga ururiyo oo sanduuq loo sameeyo inagoon dawladda tagin
ميل كلنا تجون يسقف لنا هاي أنت أصل لك قدم من هالدور بشي يا العقل قنايسة أو احترايسة مرك واحد دورنا إن قرب يستغنو أو نسي نعيال كنا دي رجالين أي كوكا ران قابلة ذكرة ودانا ذكرة وعيو اعتراف اعتراف من بلسوقية اعتراف واحد نجمع قلنا ما تشلو إن جالس ما يسكرنا إما كوا الدولة دي سبعين ونحن واحد اعتراف إن ما تشوفته واحد نجمع قلنا ما تشوفته دليل ده الناس بقى العقل أنا اللي بقى تقول عاد اعتراف هذا أنا دليل رحمة الله يا ما تشوفته دخوا ما شكت هذا مريان فكان هذا الصوت قابلنا يا لما أنت نعبد ما تسنتي معروتي الم الم هذا اللي يا سراء ووشتي صوص على حتى هذه دو تاي شيء نسكي لأيام كتير يسرى مرة هو يا ده هو مرعنا يا بركو أنا هو مثل يا أوك مرة بعد عبد الكريم حسين فارح سنة آدي يا قلوب مرعنا عبد الكريم عليه وحنا صوت ارتي ما هذا ركي سبورتس كوم حتى دحتي بور ما تصور علينا هذا نيجي إن رانتي أوروكا إن خرمرينتها تاني يرضى رنتي مركي قياسين إن يا قهبون مركي رهين ده كان يا وقلنا إن أنا كنوع قرتن هذا أنا هاي أوروكا وروح ده بدن إحدى قا إن كنا واحد الأدي أتبدل ما تنتي إن ترى سام كارل مايو لكن واحد كارل يا نو تاني يرضى كم ده هل كا أي إدلي كارل شيء تريدنا على خبر كي كارل شيء مؤمن أيام هم كانوا بقى يتشروي لو أذبح السلام عليكم ورحمة الله وبركاته وهو الأخير عبد القادر وأدي أتبدأ مهتنتي حدو وحيوبا هيك وحيوبا هيك دريس ونوما بهنا وحيوبا هيك يا تويبو إلا مالك إلنو إلا مالك هدي إلا مالك إلين وهيو حبا نقون وهيان هدي إلا مالك إليسي دي ركبة كسو هور جيدو يوضع يارانو يسكع إلني دي وحبان كهليني ما تدي دريس كانوا هم كهلينا هل كي أي جوب تعرنتو يا سيدي بلو حبي يا إني قلت يا يالتو يا إني عرنتو دي ما عرفتي عرفتو لك قهرو دي ما بلو يهينا نكو أي وعن نوضي إيه عيكا مريسوي نما دقارنا يا إني الحرية دوني نينا ما أول حريو أول إنما ذل حريو أيام دهون نور تدا واحد دهون سائل واصل وقف فورس ده عرنتو دشون هدي اللي جس عرو وحب ما يمشي والسلام عليكم ورحمة الله إن حلو تبدي معي أنا جاه حريم الله الله إن بحلا يا رجال هو الله فرنا هذا الحكم تعال غليات سبورت يا جوان خلاص وحكوا عيارة ست بربعة حلو خير نمضي يا جماعة التالي هالبيسة مشاكل قاتنا تحسنوا عنان يا قليل دشي المسار حتى ما هتس كهار وهم ويدولوا دكوكة هاي وين صدق عنان في المعطة يرانا فقد الله ما هو كعايا ولكن يجب برانشين يبقى تكتير ترسيم حق الشركة لها عبد الغادر إيا ما نكفتم يا إيقا هاي هالو وحالا هي الشركة لها إسكارسين تا نوع يدورون هالان أم حوالوه وما لها الانستيتوشن إذا العقد هو بلان أو مضان أكو حراتهم سيدا أول ما إني كسر نقطة ما دي وحني وحياة هذا وما ها يعرف كل هذا الشيء عنده هذا الشيء كيرك عندي كنسو في تاريخ هذا نتي لبيب ما كان شغل لدى اليوم كل شيء كواحد من حديقها وكود الشقين لي مشروع لغيرتم أن دريس لي كبد أبوك يا رمى فرنتي أو هو شيء كود الشقين لي لغيره حديدي بري لعنا مريك شغل أدب سير السلام يا وحلمي لي هم تركي سيولي هم ما كره عبد الكريم لكن عبد الكريم بكسر ليه محيدين محيدين نحن لنا وكسر الناس لا عبد الكريم ولا خد يطار ما ماذا الأشياء عبد الكريم حلاه لأنه والله ما خبرنا هم هذا سوى بس ما يسوي هليتي هدي هلي يجرب عبد الكريم هلي هو يدي الأشياء هلي يلا ما هلا طلع ما يشيل لنا سنتي خلاص كل هذا ما يحب نيجو ما هلا قيام قال يرتا يس فورتيبو قال أي مهم وين يا برشلة سأسرتي وحنو آد يا دارينا سيدي دريرتا لو مدين لها ما هي لك رقوقو او مارتي الله ان اي حلف مليسي يا شاء عبد الكريم فاكتير على مدى هاي وحقوت كان يلي رجلتا سوارتسكا
أنا أنت كراك هي قاعد أخبرنا أيام كقول دولنا سيران عبد يقول هو عن آد يا دكرنا يوم سيد عيدر يرتع حد يشير مارتي وكان قلته أما يوش عشان يرمكوا له يدنا ما حد ما حد نقبل له أيام هذا وسوي شيء دنا يا الله عن إله هو حضر داري فليرتع قبر كعوضه وأمريه أي دكرنا هي مستقبل كده ويسوس على أما سيدنا رضي الله عنه وأمريه أي دكرنا هي مستقبل كده ويسوس على وحن آد يا دكرنا شكر لها يعني كم يدوبان هدف كوناكسن يهر ماركا برشدة يدقل كوناكسن وصلاب عليك تاي كل هو يد كل يتربيسا إيمي وقتك مركا خلا يو يدكم على سنتك سيدو ناكسن يدو تربيسي أذكرين ما حكرون كعب ليهان قضب بل يرتع أي قضب كسوب أحلا ولا قفع إني سنعين تبضل وعا قفع إني ستين جبوتي إن عياري فوضار لقب كسنة دي مدنبيين إن دليار باك سوب أحلي أي الله سنعيوانو كلاه waxaa galay sayn in jiray in la yiraahdo ilaa aadan arbay oo sanan ordiyahana waxaan maqlay sayn laftigii sida jumuuta laga diba galiyay waxa loo baahay in kan shirkadaha ay leeyahay adiga yar la hadaa qadar in shirkadaha awoodi karaan inay garoorada kale caalamka gaarsiiyaan dhalinyarada gobolka inay shaqo hayaan arinta ay soo jeestaan si ay shirkadda laftigeeda wal magac ugu hesho mustaqbalka een waxa kale oo aan kaan soo jeedinayaa in aan leeyahay in la hadal isduwaa inay soo saaray gobolka waxa wanaagsan wixii kasta horumar laga shaqeeyo وأنا أقول لك أن أنا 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 أوضح كي يعني أن سكروا هاي السنة ديونا اسمولي أنا محاولة كنت هادي أد أوتاني ديا ولو إنك أصوت رسا كرب جوكا إني أربان كشاك يا دريس كنت قوحوما كبد عكسو أوروبادي أنا بحق وحدو لها هاي باسكت بولكي إنت أنا دريسو دي إن شاء الله إن لوصو دلالو لكينو أنا حلقة قول كنوان سلام يا كريم حسين فارح وأينك الصوت بحي دريس هذا العالم بالعليا الدنيا والسلاعنا هذا العالم بالعليا هواين كك صديق يا حبدنا هذا العالم بالعليا وحنا نقول سلام يا سلام تي سلام كان السلام عليكم ورحمة الله وبركاته أدان أنت أكل قطبو وطبعا كمل عيانو بحر عيارة يا تو قبل خاولر مرة وحنا في جبوتي مرة وحنا جاي برعو بح حد يقول كمدي يعني تو نبضني يا تو يا جاي جبوتي يوبيان جيي برمو إكستون ليف يا عكسو هلي لبضا ميرودا والله يراهدو برازيل حلقا حدين لخلقو واحد عدا العيارة لغا بديا مكوك لغا قادو أول العيارة هو إليه لكن مركا حلقا لخلقو واحد عدا إلا غا أي ميرفو ستيانا ما لغا قادو كوك وليكو أول النمسو لغاقين وحاكو تكتسينا يا عيارة هو قبل كيلا سمين دونو إنا سنتكن خوب كان أبو قبلنا بورما أنا قادنا خوب كان تدير بلوية خاص أيا ربا فلتي ولا دستونا هديها هيا ربنا بجسم قول استوانا وهاي كوحا حاوت كوفي عنتي لكن الحل كان نيجو نيجو بلوتونا كل الحل بنا دستونا ساقبو وايو وحال عيار سيدونا كوحا كتير قولك وحال الرسو ساردونا هديها جلا أنا كنت إلى الله أنت قلت لي قبل الإسلام وما قاعد تقال واحد الله كنت إلى منك دريس كلا سول بحياة شعر شرف ما مضى كبير ويدي ويا مريم وأه ويلا دقيقة حبور أيام ساعات الله كلا واحد الله عننا كه ويلا دقيقة حبور سيادة كل اللي نباه هو طلع أبل فلوك لا عبد الكريم وحب الموت لكن وراه ما سنين سو لكن هو من السوري وحما قولا مركاين تانيين كبنا عبد الكريم وانسكين ان شاء الله دور شادو وطا هو يا ماما يجي